بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم کھڑے ہیں فلڈ زدہ علاقے دے وچ۔ اچھا، جتھاں کہ انسان برے حالات وچ گزردا پئے، اتھاں جانور وی برے حالات وچ گزردا پئے۔ ایں فلڈ زدہ ایریے دے وچ نہ جانوریں کیتے خوراک ہے، نہ انہیں دی صحت دے اُتے کوئی توجہ ݙیندا پئے۔ تاں اساں حکومت کوں، اے ساݙی ویڈیو جیڑھی ہے، در حقیقت حکومت کوں ہک اپیل ہے۔ ݙیکھو، جانوریں دی حالت تشویشناک ہے، جیڑھے فلڈ زدہ ایریے ہن، انہیں وچ جانور بڑی تشویشناک حالت وچ گزردے پئے ہن۔ اے زخم ہن پورے وجود دے اُتے، اور انہیں کوں علاج کیتے سخت ضرورت ہے۔ انہیں دی مطلب نگہداشت بڑی مشکل تھیندی پئی ہے، اور چھت، کوئی چھاں دا وسائل کائنی، اتھاں کہ پاݨی بالکل قابل استعمال کائنی، اور جانوریں دی حالت انتہائی تشویشناک ہے۔ امید کریندے ہیں کہ ساکوں جیڑھا نا ساݙی حکومت مسئلے کوں سنجیدہ گھنسی اور تعاون کرویسی۔ ساݙے جیڑھے علاقے دے جانور ہن، انہیں دے ݙیکھ بھال کیتے حفاظتی ٹیکے لواون تاکہ وبائی مرض کولوں بچ سکن جانور۔ اور جیڑھے اتھوں دے انسان ہن، انہاں واسطے وی بالکل ٹیماں تشکیل ݙیون اور انہاں دے وی علاج، یعنی وبائی مرض جیڑھے پھیلدے پئن، انہیں دی نگہداشت کیتی ونڄے، انہیں دی ݙیکھ بھال کیتی ونڄے، انہیں کوں حفاظتی ٹیکے لائے ونڄن اور ہر طرح دی بیماری توں محفوظ کیتا ونڄے۔ اور علاقے دے جیڑھے مشکل حالات جو گزردے پئن علاقے، تمام مشکلات کوں سنجیدگی نال ݙٹھا ونڄے۔ اور جیڑھے جانور بالخصوص نہ انہیں کوں چارہ ملدا پئے، نہ انہیں دی ݙیکھ بھال کیتی ویندی پئی ہے صحیح طریقے نال۔ جیڑھے انسان خود اپݨی زندگی دے نازک مرحلے دے وچ گزردے پئن، انہیں دے جانور کس حالت وچ ہوسن، تساں ݙیکھ سکدے پئے وے۔ کیمرہ مین صاحب، ذرا دوبارہ ݙکھا لو جانور دی حالت۔ اے ایویں کوئی جانور ہن جیڑھے شودے بالکل زندگی اور موت دی کشمکش وچ ہن۔ انہیں جانوریں دی خاطر ٹیماں تشکیل ݙتیاں ونڄن، جو آ کے انہیں دے طبی معائنہ کرن، جو جانوریں کوں تکلیف ہن، انہیں دی تکلیف کوں دور کیتا ونڄے۔ اور اے تاکہ جیڑھے ویلے اساں جانوریں دی تکلیف دور کریسوں، تاں اللہ سئیں ساݙے اُتے راضی تھیسی۔ ساݙے مسائل جیڑھے ہن، اللہ پاک اپݨی مہربانی نال، جانوریں دی دعائیں نال ساکوں جیڑھے اے دعائیں ݙیسن، تاں اللہ کریسی مسئلے وی ساݙے حل تھی ویسن، تے ساݙے جیڑھے بنیادی ضرورت ہے انہیں جانوریں دی، او وی ختم تھی ویسی۔ ٹھیک ہے، ملدے ہیں نویں ویڈیو وچ انشاءاللہ۔ تاں اڳلی ویڈیو تک اللہ حافظ۔